پاکستان ءَ اقوام متحدہ ءَ دنیا ءَ چہ ناشرکاری تنظیمانی ہلاف کاروائی ءِ لوٹ کتہ۔ پاکستان ءَ کالعدم ٹی ٹی پی مجید بریگیڈ ءِ جیڑہ سلامتی کونسل ءَ چست کتہ۔ ملک ءِ تہا داعش ءِ بھرتی ءِ بہتام ہم رد کتہ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ سلامتی کونسل ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتہ کہ داعش ءِ ہترہ ءِ ذکر بی، بلے پاکستان ءَ لاحق ہترات ءِ ذکر پرچا نہ بی۔ منیر اکرم ءَ لوٹ کتہ کہ ناشرکاری ءِ گردودار ءِ واستہ جنرل اسمبلی ءِ باقاعدہ یک ادارے جوڑ بہ بی۔ زانگ بہ بی، پاکستانی حکام ءِ موقف ایں کہ شواہد موجود آں کہ افغان شہری پاکستان ءَ ناشرکاری ءَ ہوار آں۔ افغان حکومت وتی ذمہ واری ءَ سرجم بہ کن۔ پاکستان ءَ یک رند واتر لوٹ کتہ کہ افغان حکومت وتی زمین ءَ پاکستان ءِ ہلاف ناشرکاری کاروائی ءَ کارمرز مہ کن۔ کمے روچ پیسر شمالی وزیرستان ءِ دمگ ءَ فورسز ءَ چہ مقابلہ جنگ بوتگیں ناشرکار افغان شہری در اتکہ۔ جنگ بوتگیں ناشرکار ءِ پجار لقمان خان عرف نصرت ءِ نام ءَ چہ بوتہ۔ وش نیوز۔